عرضی آورده با برای بچه ها گریه میکنم اون دیگر رو باوش برای بچه ها برای شما 5 ماه دوشه برای من نهاشیده بچه ها چی گفت میزد هر سر گریه میکنم بچه ها چون میشیری مگیوش صورتش دیده میتون چی گفت این میم برازی میبید رو کویا که بچه گلی بیشت از مرگ بهرام نه تنها عائله او بلکه تمام هموطنانش مغتم داشتند. شبکه‌های اینترنتی از غم و اندوه فوت بهرام می‌ترکید. خواه به فیسبوک، خواه به اینستاگرام، خواه به ادناکلاسنیکی و خواه به تیک تاک وارد شوی تا حال عکس‌های خاطروی بهرام با اسمایلی که گریه در لنته‌ها دیده می‌شود. مخصوصاً ستاره‌های صحنه تاجیک که با بهرام همراه ترانه ایجاد کردند و همراهش سرود سراییدند از جوانمرگ شدن او سخت غمگین شدند. سراینده شناخته و محبوب تاجیک دوست بهرام پرویز نظروف از مرگ رفیق و همکسبش سخت اندوهگین شده به خاطر ذکر نیک محروم یک چند سطر خاطروی انشا نموده است. الوداع دوستم، تو آدم حقیقی و صمیمی و آهنگساز بهترین بودی. 3 روز پیش در صحیفه اینستاگرامت نوشته بودی که سرود تازه ایجادت روی صحنه خوانده می شود و من شرح داده نو خط نوشتم. تو سپاسیبا پرویز جان گفته جواب دادی حالا باشد تو دیگر نیستی. این فاجعه بزرگترین برای ماست، برای آنهایی که تو را دوست می داشتند، قدر می کردند و احترام می نمودند. به خاطرم آمد که رسا یک روز ما برای کنسرت آمادگی دیدیم و روز دیگر روی صحنه با هم در حضور 20,000 مخلص سرود خواندیم. ما سرود لاو را خواندیم که آن برایت به نهایت پسند آمد. حتی گفتی که این سرود برایم به حد موافق است. میگویی آن محض برای سرودن من ایجاد شده است. چه خوب است که ما در وقتش سرود را توانستیم با هم بسراییم. رحمت برای حساسی و توجهت. همراه با نزدیکانت اندوهگینم. خیر بهرامی عزیز. نام نکو میماند، نام نکو میماند. ترانه‌سرای دیگری معروف تاجیک جانبک مرادوف هم عکس بهرام را در صحیفه اینستاگرام خود گذاشتند. نوشته است: خدا رحمت کند انسانی بهترین و سراینده محبوب را، انسانی نکسیریشت، هنرمند ناتکرار اکای بهرام جان. روحتان شاد باشد، آخرتتان آباد باشد. بسیار افسوس که شما از بین ما نزدیکان و مخلصان و همکسبان رفتید. همین خیل مهربانی میکردند نسبت دوستان، نام همه را با جان به زبان نگرفتند. جای شما در صنعت استراده تاجیک و در حلقه دوستان خالی است. یادتان بخیر اکای گرامی، همدردی ما و اهل پیوندانشان. بانوی موفق شو بیزنس شبنم سریا در فاجعه بهرام گریسته: این لله و این الیه راجعون. دوست و برادری عزیزم، خدا غریقی رحمت و شایسته جنت گرداند. روحت شاد باد. عمر ما می رود و یاد تو هرگز نرود. اینچنین حبیبه دولت و هم به ماتم خانواده غفورفا شریک شده. خدا صد رحمت و مغفرت کند تو را. دیدار در قیامت دل و جگرم سوخت بهرام. جای جنت باشد آرامرگ ما. شاعر، راوی و ترانه نویس آرزو عیسی هم با بهرام واپسی خیر خوش را کرده. در تورنگار اینترنتیش پدرود ترانه‌ساز زبردست نسل ما. فیروزه حفیظ و از همکسبان دیگری بهرام غفوری است که در مرگ او اشکی تلخ ریخت و در حقش دعای خیر کرد. خداوند جایتان را جنت گرداند.
шоумен ва ромвии барномаи тафриҳӣ Мубориз Усмонов аз марги Баҳром афсӯс хӯрда. сад афсӯс ака, дӯст, марди ҳақиқӣ, ҳунарманди нотакрор, какши так гуфта зикри хайри Баҳроми Ғафуриро кардаанд. чанд рӯйдодҳои муҳим ҳастанд, аммо мутаассифона рӯйдодҳои хазин буданд дар умуман олами эҷодии тоҷик. Хеле ки худатонам медонед, яке аз дӯстони наздики шумо ки воқеан шумо як замон продюсери нафар будед ва ин нафар ном доранд Баҳром Ғафурӣ аллакай шодравон ва шумо бо ҳам на танҳо робитаи ҳамкорӣ доштед, балки як робитаи воқеан наздики дӯстӣ ҳам доштед. вақте ки шумо фаҳмидед ки Баҳром Ғафурӣ аз ин олами ҳастӣ даргузашт, чӣ гуна фаҳмидед? Барои ман бисёр шавқовар аст ва чӣ гуна ин чизро қабул кардед? Вақти бори аввал кӣ гуфт ва чӣ гуна шумо хабардор шуда будед? ба фикрам соати 5 саҳар буд, ман хоб набудам ва тамоми шабакаи иҷтимоии Инстаграм паҳни ҳамин хабарҳои нохуш шуд. яке аз дӯстонам боз хабар доданд ки ҳамин тавр шуд. хеле андӯҳагӣ шудам, барое ки бисёр одами наздик буд барои мо. Баҳромҷон Ғафурӣ, рӯҳашон шод буд. вақте ки аз даст медиҳем чунин одамҳоро, баъд ба қадрашон боз бисёртар мерасем. то ҷое медонам шумо тақрибан 3 ё 4 сол ҳамроҳи Баҳром Ғафурӣ баъси продюсер кор карда будед. ҳатто дар чанд консертҳо якҷоя иштирок кардагӣ будем. бале, мо як консерт дар вилояти Сух дар ноҳияи Шаҳраки Шаҳидон доштем, консерти калон буд. Дар он ҷо ҳам якҷоя будед ва ман дар ҳамон ҷо ҳам медидам ки масалан ин робитаи на танҳо корӣ буд, балки робитаи бародарона буд байни шумо. Метавонед баъзе хислатҳои масалан то як андоза хуб ва гуворои Баҳром Ғафуриро ба ёд биёред? ё ягон ҳолате буд ки ҳамроҳи Баҳром шумо наметавонед ки фаромӯш кунед? ба ёдам омад YouTube Music Awards буд, бисёр хотираҳои нек мондагӣ буд. бо чандин овозхонаҳои рус шинос шудагӣ будем, бо гурӯҳи Иванушки International, дар он ҷо буд Вера Брежнева. Баҳромҷон бисёр одами хоксор, заминӣ буданд. инсон бо ҳарфи И калон. дигар ягон чиз илова карданӣ нест. мо бори дигар баҳри наздикони Баҳром Ғафурӣ расман ҳамдардии хешро баён мекунем ва мегӯям ки таронаҳои Баҳром Ғафурӣ имрӯзу дирӯз бо ҷаҳони махсуси самимияти хеш ҳамеша дар дил ва дидаи ҳар яки мо мухлисони азизаш ва ҳаводорони санъати асил ҷо мегирад. عمر ما میرود و نام نکو میماند نام نکو میماند لحظه ها فریبدن که در جدای صنعت توجیک صنعت استرادا بسیار سهمی زیادی خود رو جا کردن و یکی از صنعتکارایی هستند که اسلوبی خودشون رو داشتن، مانند نه به احمد ظاهر و نه به شودروان کرامتالله قربان و البته که ما همه و حرمت ویزد میکنم. این سخنی من برای چیست؟ مانند نبود با آنها، البته که یک چیزی خودشون بود. بعد اکثری آهنگا هم خودشون ایجاد میکردن. گفتم میتونید که پیش از مرگ آن همون نفر شما چند روز پیش وو خورده بودید؟ راستی گپ ما یک 10 روز پیش یا 7 روز پیش وو خورده بودیم، در مرکزی سودای دوشنبه مال بودیم. من همراه دوستم تقریبا گویم اون کس اینجا شده بودن، من اون طرف و همراه دوستم شده بودم. اونجا من لگمن دوست میدارم، راستی گپ لگمن خورده بودیم، سلام علیک کردیم. اون کس گفتم بیا قطعی ماشین گفتن. همین چیز تا حاضر در دلم موندگی که چه با سخت خویش کردن که خطی ماشین یک چند بار گفتن. اون کس توقع نبودن ده. من گفتم نشمو با حضور شینه دوستا جان خیلی شتیم میبینیم ده بیا اینجا شین ده تو جانم هم خیلی میگفتن ده و یا عادت خود دوستا جان با حضور من میترسیدم که اون کس هم ناراحت نکنم ده. نه بیا گفتن اومدم گفتم دوستا جان با حضور شما شینه سلام علیک کردم میبینیم گفتن. با دویم روز شد، با بعد از چند خد دیدم که
سوال کردم استاد چشم و نازمش گفتم فهمیدید می توی 40 نفر شده است گفتم خندیدم گفتم گفتم خیلی گفتیم برو رفتیم هم خیلی دیگه باوای رو سیگاب ندیدیم. یکی از فضیلت‌های خوبی بهرام غفوری این بود که خاکسار بودن. البته بسیار خاکسار بودن و سخن یگام صنعتکار رو در زمین نمی‌موندن. مثال همین کدام صنعتکار توی معرکه داشت یگام چی داشت می اومدن خدمت می‌رسوندن. بچه قابلیت بود، دانش و فهمش اخلاقی رسول داشت. ما فقط خطی کار نکرد، ما فقط یورش بود. نکیای زندگی خدا نصیبش باید میگشت که خدا روزگار طول نشد و نگشت نباشه امید کرد امید و آرزو کرد خانه هم دخته شده بود خیلی خانه شو قریب بود شده است نه بچه ما گفته بود توی میکنم این یک پسرش در اکادمی میخوند یا دیگرش در خیتای و خیلی با سبب چی معلوم گشته آمدن خیلی نگیش این بگو نزدیکی مکتباشون درس میشه چی سر میشه خیلی دیگه خدا جوش جانان کنه او رو شد بگردم ما دیگه چی کار کنم که دست میگه خدا داره خدا نگهبان میگم بچه بعد میگفتم تو میبری من میگفتم من میبرم تو برام کار میکنی بچه ایجا جگر من هر سال خودی خانه اتدا بدم آخی من به سالی مودم بچه جا دیگری یا چه اگه جا میام تره دیگه آخی من میدونستم اونی دقیقه کده خدا جا نباشه جگر من یا چه دیگه تره نمیام دیگه تره و جا شنیدم صبحیدم آوازه مرگی جوانان را شدم نالان و گریان پرسیدن یک جانی نایاب را شدم نالان و گریان پرسیدن یک جانی نایاب را دیدم یک ستاره سماوات بادن نابود شد بیکرد خاموشمان آواز اینا تکراری تیلا را بیکرد خاموشمان آواز اینا تکراری تیلا را نباند شد بهرام نمیاد با هزار ارمان شب پسوانی دیدارم روانت شد با بهرام مکان و منزلت دارم تو نمیاد با هزار ارمان شب پسوانی دیدارم
روانت شد بهرام مکان و منزل دارم تو نمیاد با هزار ارمان شب پزمان دیدارم روانت شد بهرام مکان و منزل دارم تو نمیاد با هزار ارمان شب پزمان دیدارم автомашини тамғаи ленд-крузер 200 дар хиёбони кӯдакии шаҳри душанбе ба автомашини тамғаи камаз бархӯрдааст. дар натиҷа сарояндаи маҳбубамон баҳром ғафурӣ дар дохили автомобил буда дар ҷои ҳодиса ба ҳалокат расид. پس از رفتن نشد